فكري ويه ما كم خدي أمو فكري ايه قد ما كباس مقاسي فوكي ما كمالي دي مقا تيك توكيتي أو أبا خدي مديك فكري نو فكريني منك يا باقي يا متي إيه نيو خد مقا باقي يا مو إيه كم فكرين خل إيه نيو خد زمي لينو من التيم بافد بقى جاللا جالالتشو أو أمو دوبا جالله أمو جالله لانغو تدوب فكري مال جواب سيتي كجالالي موديرا لاو أو جالله جواب تو تناوي يمي إيرا جالله تبر جواب دوي كو كان فنين جواب سيكو بقى جواب سيد آمين سيلا مجمر مدرايو جا فكر ما قلت تيجو إيه ماتي قوتاتي دولاس كانا بقولو مورا قارتمو مال تمو دغايرتا بقولو إيه قولا قارتا تمو ميمون بقولون تمو لكي مالتم تري ني شوكولان مالي شوكولون بيتوت ما شكلون أفاني سادي اوه نما تكان شوكولا ده بيكو شكلو لغا زنا بيتا زنا كم بقولو تمكغا يا ربي خي ايه ساعتي جول بيتامي ده زنا لما بقولو تمن كم بنتم سنغا ماني زنا معرفان دي ايه حجمات وريلو بابور اوه تنا أليكس تاجينا فكرت ده أكمل دوبا مالي جلد هيرمته ينيرومني دي ماما إيه مالي نقامي نارجني كا اوه سوكا جلتا إيه دواتي غلانا كم بيت ديرتي دو ايدان الكم تبران دو ايد تقول اجرد ما شاء الله رب ما قتي ديرك رب ما ديرك على سبرنا دو اي ولا تشاغرتا قالوا سنتين أمتي غارينا دفوليتي فني مالي غارين كميغا متي كل فديتن تلالا دبيتنا دبي جبدو ها بقى كانوا ما بقى نجراتي سودان داتوكا رب ما نما جرا كيسا خنا جالا تجي أتو هذا منان قبضو أوري دي سولو مفهونا على سيفو درو نلالتي بس إمبيكا كواسو مرتيو عندي فرت ما وري لو بابر خون قب درو اغن وتي ما يوم ناو برتي ول فونه جت ناو بيت إمبيكا سيتونا إمبيكا ماليان سيمبيكا لوغا durante la naveta. Echa girat. Sawadin jira. Oh, haka kabdo kastati. Dan jalan tu bakar kong kab. Abshir. Lala beredu takad du fensa. እንደዛ መሰለኝ። ሄሎ እንዴት ናችሁ? ሰላም ናችሁ? አለን ጃለም ይላል ባለም ቴንክ ዩ ፍቅር ውስጥ ነበር እንጣላቸው በቃ ፍቅር እየተጫወትን ነበር። ፍቅር እየተጫወትን ነበር። ይቅርታሽ እንውጣ። ረበሽ ናችሁ በጣም ቱ ማች የማትጫወቱ እና እኛ አንሰማችሁም። ጌም እንጫወት። ኧረ እንደ አንቺ የሰው ፍቅር አታበላሽ። እሺ ቻው። ጎበዝ አርሽዬ ጎበዝ። ቴንክ ዩ አይ ላቭ ዩ ሶ ማች ማለቴ እሺ በይ አንቺ ስላስገባሻቸው ቆያችሁ እኮ። እሺ አይ ምስኪን ነው
مالتن ستين هون بيكانوا كو ጨርስ። بهم بيكانوا ወይ እኔ እና አንቺ እንገባለን መጀመሪያ። ወይኔ ትልቅ ቀይ እምቢ ብለኝ እኮ ነው። ቀንዴ እኔ እንዳለ ያያችሁ ብዬ እኮ ነው ስወጣ። أبشر أبشرማ ይቅርታ እንግዲህ እሺ ኡፍ ما هو أجرهم ديمون قد هو إيساد ديمني إيه أوف أمانة تولدوغا أنسيت تولى أرسل نقطة تول دبر سين منا سينولوغا أما نمون جروي إيه مانا كيسنا من جرو سيوالي يوم نجرا نكمل تاد ناسينا قلتو سيني دان جرتو إذا هم من نكمل سنين جوي كتنيا dalam barana haram akam tahajir inni durii yani dhufu maaloo dheedhamu sun dura beeka amma bakka jira miti egaa. Khottu guzee jedhama dalam fiigaat madhuft haa khottu Biyyoo dulla sodaadhee yoo ani ulichayyuu maal sodaadde ati baataartu sana sodaadhee dhugaa duddatti gannaniis ta'edha. Ifii kanuma sodaatte Kana malee wanta sodaadhu hin jiru. kana taatu nagaa kanuma amire olla keenya rakkoon qabu Kastaan rakkoon qabu. amma dura tuqamteet Tuqaa akkam? afaanuma tuqamtee jechuun afaanii lubbaa boraatiin akkam heerumtee Hin heerumne. ashagamtuudha Alhamdulillah. alhamdulillah maasha allah waggaa meeqatti 18. goobas ama 18 saudii eessa jirtu Madina. suutuma narraa biyyu kabajjaadhaan magaalaa kabajjaa jiru Ishi bakka sittaa tolu ishee. sittillee haa ta'u lanumarraa gabbu magaalaa kabajjaa